واجہ دے سوال ہستیں کہ تکبر چچو قسمہ اور تکبر جو ہستیں سبب کواں عمل مارا تکبر نیمگا برا؟ جی، تکبر اور غرور اور خود پسندی ادھر ہم یک ہیں چیزیں، جی۔ سمجھے نا؟ کہ انسان دل توکا تکبر و غرور پیداک بی۔ تکبر ہمائیں کہ تو چہ وتی غرور و گمنڈا حقا ہو نہ زورے۔ جی۔ اور اے دگہ مخلوقا چہ وتارا بستر و اعلیٰ تر سمجھے۔ تو شین منی مطابقا کس نہ ہے۔ جی۔ سمجھے نا؟ تو مومن نہ خود پسندی اور تکبر و غرورا چہ اجتناب کن۔ جی۔ مومن ہمیں سمجھی کہ اللہ تو اگا منا ہرچی داتا، آ تئی داتگے نا، منا وتارا ہچ قسم کمالی نہیں، ما انتہائی ضعیف ہاں۔ جی۔ اگر ما یک منصبی آتکگاں تو آ تئی کمال بوتگ، تو منا صحت داتا، منا تعلیم داتا، منا عقل داتا، منا جان داتا، منا چم داتا، گوش داتا، ما ہما استعمال کتگ مرچی اندازہ آتکگاں، تئی فضل و کرم بوتگاں، تو منا کور کتیں، تو منا کر کتیں، تو منا منڈ کتیں، تو منا بیمار کتیں، تو منا صحت مداتیں، مرچی ما اے جاگہ نیتکگتاں۔ اے اللہ، اے تئی مہربانی بوتا۔ علم اگر تو منا داتا، اے رب العالمین، اے تئی دماغ کمپیوٹر بوتگ، ما سکتا، و علم ہم تو رہ داتا، اے اللہ، اے درو تئی فضل و کرم بوتگاں۔ آ ہچبر وتارا تکبر و غرور نہ کن۔ جی۔ تو تکبر اسباب یکی علم ہے۔ یکی گوشی من بلاہیں زانتکاری ہاں، چہ من چہ مستریں زانتکار نہیں، اور آدگہ مخلوق کا بالکل حقیر سمجھی، و کسی گپا نہ منی، تو وتی گپا سربرا کن، تو وتی ہم علم سرا جی۔ غرور و تکبر کن، اے سمجھنا جائز نہیں۔ جی۔ یک سبب مال ہیں۔ زر و دولت ہیں۔ زر و دولت ہیں۔ جی۔ سمجھے نا، مال و دولت ترا بی تو آ جی۔ خود پسندی توکا مبتلا بے، فضول خرچی، جی۔ اسراف، دومی مخلوق سرا وتی برتری، کوانچی درستاں چہ اعلیٰ تر من ہرچی ہستیں، غریبا تو کندے بر، آئی گد سرا کندے بر، آئی لوگ سرا کندے بر، اے تکبر و غرور ہاں۔ سمجھتے نا؟ اے یک مال ہم کثرت تکبر سبب ہیں۔ جی۔ ہمیں وڑا شرف و عزت، یکی گوشی من فلان خاندان مردماں، فلان شرف ہے، سمجھنا، یا عزت ہے، یا منصب ہے، یا وغیرہ کہ منا سمجھنا ہستیں، تو آئی اچ من یکی شے حقا قبول نہ کنا۔ جی۔ من بلاہیں مردم ہنچو کہ تکبر یکی اللہ بارہا بی، سمجھے نا، تو اللہ سرا، اللہ حقا قبول نہ کنا۔ اچھا، فرعون تکبر کو وتی مزنی آ، جی۔ وتی بادشاہی آ۔ من کجا اے موسیٰ گپا بزوراں، اے یک عام مردمے، من بلاہیں بادشاہی آ، من برنداں اشی گپا بزوراں، اشی گپانی مطابق برواں، من وت خدائی آں۔ یعنی آئی مزنی آ اتک خدائی درجہ رسینت۔ جی۔ قارون ات و نمرود ات، سمجھے نا، آہانا مال و دولت ہمیں اندازہ رسینت کہ ما بلاہیں مالداریں، دنیا درو مئے دستاں، من بننداں ابراہیمی گپا بزوراں۔ جی۔ اے مال و دولت آ، سمجھتے نا، ہمیں وڑا ابو جہل سرداری و، سمجھے نا، ابی بن خلف آ، ہما تجارت و، سمجھے نا، کہ محمد یتیمے و شی درو غریب انت و کور انت، لہتے مز غلام اشی ہمبراہاں، ما گوں بلاہیں سرداراں بیائیں، اشی کرا بنندیں، گپاں گوش بداریں، انچوک بلال وغیرہ لوٹی، ما ہمیں وڑا دمبا بکپیں گوں، اے گوں ما بوت کت نہ کن، اے تکبر آ، سمجھے نا، او مستریں تکبر اولا شیطان آ کت۔ جی۔ سمجھے نا؟ کہ اللہ تعالیٰ فرمائیں کہ حضرت آدم آ سجدہ بکن، آئی گو ما وچی اعلیٰ تراں۔ سمجھے نا؟ تو منا چی آسا جوڑ کتا، اے چی خاکا جوڑ کتا، اے نچارتے کہ جوڑ کنوک دوینانی ہما یکیں ذات ہیں۔ جی۔ ما اے ذاتا مچاراں، ما حکما بچاراں۔ بے شک، جی۔ مسلمان ذات و نسب نہ چاری، ذات و نسب سرا کس ہچ کہ دومی سرا فضیلت نہیں۔ انشاءاللہ نبی فرمائیں، ذات و نسب سرا کس قیامت اللہ تعالیٰ یہ جست نہ کن۔ فضیلت اللہ کرا تقوی ہیں۔ قریشانی سمجھے نا بلائیں سردار جہنما رواں، بلال حبشی سمجھے نا، بلکہ ہما صحابہ کرام کہ آ فتح مکہ چی بعد مسلمان بوتگاں، جی۔ سمجھے نا، چاہاں چی درجہ قیامتا رب العالمین بلال حبشی و آہانا سمجھے نا کہ عام غلام بوتگاں، درجہ آہانی مستریں، پرچہ کہ آ سابق الاولون، جی۔ تقوی لہذا و قربانی لہذا آہانی شرف جنتا مستر بی چا دگہ صحابیانی۔ سمجھے نا؟ تو شرف عزت اللہ کرا تقوی ءَ گون انت، ذات و نسب ءَ گون نہ انت۔ بے شک، جی۔ اور تکبر ءِ ہمے وڑا یک سبب بی سمجھے نا طاقت بی، ترا عہدہ و منصب طاقت بی، تو شے منا کس چکش، منا وزیر منی ہمبراہاں، منا عہدہ منصب گوں، من ہرچی کناں وت مرضی، اے ہم تکبر غرور پیدا کن۔ جی۔ ہمے وڑا لہتی انسان عبادت، آ گوشی چہ من صالح تریں انسان نے۔ آ وتی عبادت توکا غرور تکبر ایں۔ سمجھے نا؟ گناہگارا و انچو بالکل و ہچ انسانے نہ سمجھی۔ اللہ تعالیٰ فرمانی، نہ، تئی عبادتانی قبول کنوک ہم منا۔ پمشا اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ قول ایں کہ سیئۃ تسؤک خیر عند اللہ من حسنۃ تعجبک۔ یعنی یک گناہ ایک تو کنے، آ گناہ تئی دل توکا ترا کمو پریشان کنت، تئی دل پشومانی کاری۔ جی۔ آ چا خوبی و چا نیکیا بہتریں کہ آئی تو گھمنڈ ببے۔ ہما گناہ بہتریں۔ کہ آ گناہ تو کو بلے تو شے اف و چہ ما اے گناہ بو، بارے منی اللہ چہ ما ناراض بو، چون بو۔ اور یک عبادتے، نمازے و حجے و زکاتے تو کنے تو شے منا و مستریں چہ مومن تریں مردم نی، من و 100% جنتی ہاں۔ اور ترا چمشی ہمیں عمل سبب و ترا چہ اعلیٰ تر سمجھے درستاں۔ اے بلکیں اللہ کرا ہما گناہ انگا شرتریں کہ آئی تئی دل توکا ایشی تو تعجب کو ترا، یعنی ترا ہمیں عبادت سبب ترا ملح سمجھت۔ جی ہاں۔ بلکیں تو عاجز ہے کہ اللہ منی عبادتاں تو قبول بکن، تو اش قبول مکنے تو منی دست ہچیا نہ رسیت۔ بے شک، جی۔ سمجھے؟ اے درست تکبر علامت ہے۔ اور شیطان سمجھے نا مردم ہمیں چیزاں فرمائی۔ جی۔ یہ تمام تکبراتاں۔ تو لہذا تکبر و غرور مسلمان واسطہ ہچ وڑا جائز نہیں کہ آ تکبر بکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ ہر آ مردم کہ آئی دل توکا ارزنی دانے برابر تکبر ہا جنتا داخل نبی۔ سمجھے نا؟ اللہ تعالیٰ تکبر پسند نہیں، اللہ تعالیٰ عاجزی پسند ہے۔ متکبر اللہ رب العالمین جند ذات ہے۔ بے شک۔ سمجھے نا؟ دیکھ ہچ انسان یہ اجازت نہیں کہ آ تکبر نہ ذات سرا بکن، نہ وتی فخر نسب سرا بکن، نہ وتی علم سرا بکن، نہ وتی طاقت سرا بکن۔ اے درست کہ اللہ ترا داتگاں، ہمائی داتگے نا، کجام وقت لوٹی پچشگی تو انتہائی عاجز ہے۔ اے انسان تو تکبر و غرور کنے، تو حمام روے نندے، تئی ہما پاخانہ تاں اللہ در مکن، تئی میری، تئی معتبری، تئی چنگے مروت آئی در کت نہ کنا۔ بے شک جی ہاں۔ سمجھتے نا؟ تو چی ہے؟ خلق الانسان ضعیفا۔ تو ہمیں نندے پر تکبر کنے منانو بس۔ تئی سمجھنا درستیں گاٹ فوج موجود ہیں، ملک الموت کے تئی سایہ کشی، کسی دست چیا نہ رسی تئی، سمجھنا شلوار ہمودا پر بھی باز ہمودا موت ساعتا ریت ہم۔ جی۔ سمجھنا آئی پاخانہ در کایاں گوں بلاہیں میر معتبر شلوار توکا چی ہما موت سختی باز سمجھنا پاخانہ ہم در کایاں، پیشاب ہم در کایاں گوں۔ انسان تو ضعیف ہے، ترا تکبر چے سمجھنا ہو۔ پورے انسان یک مادہ منوی پیدا بوتا، درستان پیدائش ہمیں آپ ہیں، بے شک۔ انسان منی ہیں، سمجھنا۔ ہاں، پہ بود و کمال یکے دیما رو، بلے آئی سرا فخر مکن، تکبر مکن، شکر بکن۔ شکر بکن، جی۔ حقا قبول بکن، اور ہچ انسان چہ وتا حقیر مسمجھ۔ بے شک، جی۔ ہچ انسان چہ وتا کمتر مسمجھ، بلکہ وتارا بسمجھ کہ بارے ما اے اندازہ وتی جند محاسبہ یا بکن، دگرانی محاسبہ یا مکن، تو بارے اللہ کرا چونے۔